سڪرنڊ کان گل محمد ملاح جي report, Nawab Wali Muhammad ۾ Pakistan Peoples Party ladies wing جي مرڪزي اڳواڻ ميڊم فريال ٽالپر صاحبه جي حڪم تي وفاقي سرڪار طرفان بينظير انڪم سپورٽ جو نالو هٽائڻ شهيد راڻي جي تصوير هٽائڻ خلاف P P ladies wing divisional صدر ادي قمرالنساء ڌامراهه ۽ پي پي تعلقه قاضي احمد جي اڳوڻي ليڊيز ونگ صدر ضلع ڪائونسل ميمبر نرگس گل ٽانوري جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪيو ويو. خبر موجب Nawab Wali Muhammad ۾ Pakistan Peoples Party ladies wing مرڪزي اڳواڻ ميڊم فريال ٽالپر صاحبه جي حڪم تي وفاقي سرڪار طرفان بينظير سپورٽ جو نالو هٽائڻ ۽ شهيد راڻي جي تصوير هٽائڻ خلاف P P ladies wing divisional صدر ادي قمرالنساء ڌامراهه پي پي تعلقه قاضي احمد جي اڳوڻي ليڊيز ونگ صدر ضلع ڪائونسل ميمبر نرگس گل ٽانوري جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪيو ويو، جنهن ۾ تعلقه دوڙ جي مهناز آرائين، تعلقه قاضي احمد ليڊيز ونگ جي محنتي ورڪر فوزيه جوڻيجو، ڪنول جوڻيجو، نازيه جتوئي، امام امام زادي انڙ، نرمل نواز عمراڻي، بشير جوڻيجو، نازيه واگهرو، نيامت جوڻيجو، فوزيه ملاح، رشيده خاصخيلي ۽ ٻين سوين عورتن موجود نيازي حڪومت خلاف سخت نعريبازي ڪندي احتجاجي مظاهرو ڪيو ان دوران ليڊيز ونگ جي ڊويزنل صدر قمرالنساء ڌامراهه عوامي پريس ڪلب نواب ولي محمد جي ميڊيا ٽيم سان ڳالهائيندي چيو ته هنن وڌيڪ چيو ته حڪومت خلاف سراپا احتجاج آهيون نيازي ۽ سندس اتحادي پارٽين کي ٻڌائڻ ٿا چاهيون ته ان ڪريل حرڪت کان مڙي وڃو ائين نه ٿئي جو هي بينظير جي ڀينرن جو عوام سمنڊ توهان جي گهرن جو رخ ڪري ته توهان پنهنجا گهر به ڇڏي ڀڄي وڃو توهان کي شرم اچڻ کپي ته هن عظيم ماء هن دنيا جي مڃيل هستي شهيد بينظير ڀٽو جو نالو پوري دنيا ۾ سونهاري الفاظن ۾ ياد ڪيو پيو وڃي پر توهان ڪائنر آهيو جو پاڪستان جي ان بهادر اڳواڻ جي نالي کان به ڊڄو ٿا سندس نالو انڪم سپورٽ پروگرام تان هٽائڻ چاهيو ٿا. اها توهان جي ڀل آهي، اسان اڄ کان توهان جي خلاف تحريڪ شروع ڪري ڇڏي آهي، انشاء الله نيازيء جي ان اعلان جي يوٽرن وٺڻ تائين اها تحريڪ جاري رهندي.